تربت کے catch culture and museum complex centre کے زیر اہتمام انٹروڈکشن ٹو آرٹ کے عنوان سے 6 روزہ آرٹ ورکشاپ کا انعقاد کیا گیا۔ کمشنر مکران ڈویژن قادر بخش پرکانی کے تعاون سے کیچ کلچر کمپلیکس کے ہال میں منعقد کیا گیا۔ ورکشاپ میں مرد و خواتین آرٹسٹوں کے ساتھ ساتھ کیچ کلچر سینٹر میں زیر تربیت طلباء و طالبات بھی بھرپور شرکت کر رہے ہیں۔ انہوں نے وش نیوز کو بتایا کہ مئے اے مروچیگی آرٹ ورکشاپ آرگنائز کتا، ما ادا بزاں لائیو کار کتا اور بازی سیشن کتا۔ اے ورکشاپ ءِ توکا ما لائیو کار کتا، مطلب یکی توکا نندارینتگی اور باقی گولی ءَ درست نشتگاں، ہر کسا یک پنسلے اور یک شیٹے گون بیتا۔ ہر کسا لائیو کار کتا، مطلب ہمے دیمے نشتگی مردم ایشی ءَ را چارتا اور ایشی ءَ ہما کہ آؤٹنگ لائن ءَ آئی ءَ را ڈرا کتا۔ ادا ما 7 روچے ورکشاپ بوگا ایں جو، اور ادا ما بازیں طریقے کار کتا، امیجنیشن ءِ اور جو چتے لائیو کار ما کتا اور واٹر کلر اور مشین سرا کار کتا اور بازیں طریقے مطلب مارا کار سوج داتا، اشی ذریعے ما بازیں چیزیں سکھتا اور لاسٹ جو استیں اوپننگ سرمنی ایں جو کہ مئے بنائینتگیں کاراں اشانی سرا بیائیں، کمنٹ بکنیں، مارا بگوشیں مئے غلطی چی ایں اور مئے حوصلہ افزائی بکنیں آرٹ نیمگا۔ ورکشاپ میں painting, drawing, water colour, oil paint سمیت آرٹ سے متعلق دیگر بنیادی موضوعات پر عملی تربیت اور نمائش کا اہتمام کیا گیا ہے۔ اس ورکشاپ کا ایک اہم پہلو آن لائن سیشن بھی تھا، جس میں بلوچستان کے علاوہ دوسرے صوبوں، خصوصاً لاہور کے معروف فنکاروں نے شرکت کی اور بچوں کو آرٹ کے حوالے سے سمجھایا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔